السلام عليكم. دونك ان شاء الله نكملوا في ليكزارسيس 2 سيغ لي كلاس. بيان سور راه اللين ديال بلاي ليست بيان سور ديال هاد الكور ديالنا لونغا سي بليس بليس راه غتلقاوه بيان سور في ديسكريبسيون ديال هاد لا فيديو. اوكي بيان يعني تو سامبلومون تقدروا باغ اكزومبل هنا ما تلقاوش البارتي 1 من هاد ليكزارسيس يعني توضر عليكم. دونك تو سامبلومون غتمشيو بيان سور لخانه الوصف ديال هاد لا فيديو وبيان سور غتلقاو بيان سور دير لكم بلاي ليست وغتمشيو ديريكتومون بلاي ليست وغتلقاو داكشي مرتب. متفقين؟ غتلقاو الكور مرتب يعني تو سامبلومون دي بارتي 2 من هاد ليكزارسيس 2 يعني غتلقاو بارتي 1 فوق منها. متفقين؟ بيان باش نكونوا واضحين. بيان دونك بيان سور تعرفنا بيان سور على الديكلاراسيون توقفنا هنا. ديكلارينا بيان سور كلاس، من بعد ديكلارينا بيان سور لي زاتريبي بريفيت. اوكي بيان سور ديكلارينا لي ميثود بيان سور لي فيهم بيان سور سيرشارج دي اوبيراتور وبيان سور ديكلارينا بيان سور في l'extérieur les deux constructeurs période comme ça bien sûr les constructeurs avec argument par défaut bien sûr constructeur par copie. Bien et توقفنا bien sûr ici توقفنا بيان سور عند لوبيراتور بليس. اوكي بيان دونك تو سامبلومون بليس اشنو كدير ليا؟ كدير ليا لا سوم ما بين جوج ديال لي زوبجي. اوكي بيان يعني تو سامبلومون غناخذ نديكلاري واحد اوتر اوبجي دونك بيان سور دو تيب بيريود. اوكي باغ اكزومبل نسميه بي بوركوا با اي بيان سور غادي نستعمل كونستركتور باغ ديفو يعني كونستركتور بيريود كوم سا. اوكي et bien sûr كندير لي بارونتيز وكنخليهم فيد كوم سا. اوكي بيان يعني تو سامبلومون نسميه بي 3 ولا نسميه غير بي غير من بعد من بي 1 بي 2 باسكو عندي هنا في البارامتر. اوكي بيان يعني تو سامبلومون هاد بي غنخزن فيه بيان سور لا سوم ديال بي 1 و بي 2 يعني تو سامبلومون بي تا هو غيكون فيه الموا الجور لور مينوت سكوند اي لاني. اوكي بيان دونك نبداو باش تفهموا مزيان شنو غادي ندير. غنبدا بلي سكوند يعني فاش غندير لا سوم وغنقارن لا كان تو سامبلومون لو سكوند يعني سوبيريور ا 60 خاصني نقص يعني من هذيك 60 ونعطيها 1 مينيت. متفقين؟ بيان يعني تو سامبلومون شنو غادي ندير. غنبدا غنقول لك بي بوان سكوند. اوكي غنسوا تو سامبلومون بي 1 شوف معايا بي 1 بوان سكوند. غندير لكم شويه حيت غتدوخوا معايا في هادشي شويه. متفقين؟ بيان بليس بي 2 بوان سكوند. متفقين؟ بيان دونك تو سامبلومون شنو غادي ندير. غنشد هادي غنديرهم اونتر بارونتيز. اوكي وغندير بيان سور لا ديفيزيون على 60 يعني تو سامبلومون غناخذ غير لو كوسيون. اوكي او تو سامبلومون غندير الموديلو باسكو يعني غناخذ باقي القسمه لو موديلو كوم سا. اوكي بيان يعني الكوسيون غنديرها بيان سور في المينيت. هنا غندير بيان سور موديلو كوم سا موديلو 60 يعني تو سامبلومون غنشد بيان سور فاش غندير لا سوم غندير موديلو يعني غنديفيزي على 60 واللي كيبقى لي من 60 يعني باقي القسمه ديال هاد النومبر هذا اللي كاين النومبر ديال لي سكوند على 60 هو اللي غنعطي البي سكوند. وشنو غندير من بعد غنشد بيان سور هاد لو نومبر اللي بيان سور اللي زايد من 60 على بيان سور هنا باغ اكزومبل يقدر يكون 2 فوا 60 3 فوا 60 1 فوا 60 اكسيتيرا. خاصني نزيد المينيت يعني تو سامبلومون ايسي غندير لكم بي شوف معايا بوان مينيت شويه عليكم reçoit. Ok reçoit quoi? Reçoit tout simplement هي normalement oui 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 possible oui باسكو يعني غندير لكم الاخرى مبغيتش ندوخكم دابا. دونك تو سامبلومون هذاك الشيء اللي غيشات غنزيدو في المينيت وابخي عاوتاني غنمشي للوي مينيت وغنزيد هذاك الشيء اللي بيان سور كاين وعاوتاني غندير بيان سور الموديل. اوكي بيان يعني تو سامبلومون غندير لكم كوم سا يعني بي بوان مينيت reçoit quoi reçoit هادي ديفيزي بار 60. اوكي المره غتكون ديفيز ici divise. متفقين؟ بيان ابخي تو سامبلومون غندير لكم بي بوان كوا مينيت يعني تو سامبلومون غنكوبي لكم هادي بي بوان مينيت reçoit بي بوان مينيت غنزيد يعني هادي هذاك الشيء اللي كان فيها. متفقين؟ كوم سا بليس بي بوان كوا بي 1 باردون بي 1 بوان كوا مينيت. اوكي بليس بي كوا بي 2 بوان مينيت.
اوكي. وتو سامبلومون هادشي غندير نفس الطريقه، غندير بيان سور ديفيزي على 60 باسكو بيان سور قلت لكم ما خاص بيان سور يكون يفوت لي 60 مينوت. اوكي بيان تو سامبلومون هادي غندير موديلو 60. اوكي يعني تو سامبلومون غناخذ غير الباقي متفقين، وهداك الشيء بيان سور الكوسيون غنعطي عاوتاني لور متفقين. يعني تو سامبلومون كذلك غندير بي بوان اور غوسوا كوا غوسوا تو سامبلومون هادي، ولكن غنبدل هذيك موديلو ب كوا ديفيزيون. اوكي هنا غندير ديفيزيون بيان. اي لا ميم مانيير غندير عاوتاني بي بوان اور غوسوا كوا بي بوان اور بليس بي 1 بوان اور بليس بي 2 بوان اور. اوكي بيان. اي بيان سور هادشي تا هو غنديرو اونتر لي بارونتيز وغندير موديلو 60 يعني باش بيان سور مي نو ماشي موديلو 60 مي موديلو 24 باسكو بيان سور لور ما غتكونش كيتفوت لي 24 يعني ايسي 24 كوم سا متفقين موديلو 24 باسكو بيان سور لور راه بيان سور عطاونا واحد الغومارك تري تري امبورطون ما عرفتش واش قريناها ولا لا او قريناها. بيان سور قال لنا بان 60 سكوند هي 1 مينيت 60 مينيت هي 1 اور وبيان سور 24 اور هي 1 جور 30 جور 1 موا 12 mois une année. اوكي بيان يعني خصنا نستعملوا هاد الغومارك اتونسيون بيان. بالنسبه لنا بيان سور لي جور حنا عارفين بيان سور لي موا يقدر يكون فيه 31 30 ولا 28 ولا 29 مي بيان سور هنا حنا قبلنا هادي قال لكم هما تستعمل بان 30 جور هو 1 موا حيت سينو الا كانت هذيك راه عندنا بزاف ديال لي كا خصنا ندرسوا لي كا اكسيتيرا متفقين. حنا بيان سور الهدف ديالنا ماشي بيان سور نتعاملوا مع لي موا مي الهدف ديالنا بيان سور كيفاش نستعملوا بيان سور لي سورشارج دي زوبيراتور في هاد ليكزيرسيس متفقين بيان. دونك تو سامبلومون قلت لكم بيان سور هنا موديلو 24 باسكو بيان سور ما خصش ديبلاسي ليا 24 وبيان سور كذلك هنا غنزيد بيان سور لور يعني بي بوان جور يعني لي زور يعني لي اور لي زايدين يعني اللي كانوا بيان سور 24 راه هي 1 جور. اوكي تو سامبلومون ندير جور كوم سا وسوا كوا سوا تو سامبلومون بي هادي دونك نديرها هادي نيشان ديريكتومون. اوكي وي هنا غيوقع لي واحد البروبليم. البروبليم شنو هو تو سامبلومون هنا اشنو وقع يعني هنا راه ما تبقاتش هادي راه ولات هاد بي اور راه غتزاد عليها هاد الشيء وغندير موديلو 24 يعني تو سامبلومون تولي هنا بي اور يعني ما بقيناش حاصلين على هاد الفالور هذا متفقين. يعني هاد الفالور ما بقيناش حاصلين عليه حيت بيان سور بي اور هي كاينه هنا وكاينه هنا. كنتمنى تكونوا فهمتوا اشنو وقع متفقين. هذاك الشيء علاش بيان سور ايسي غادي نديكلاري واحد اوتر فاريابل بوركوا با. اوكي باغ اكزومبل نسميه يكون بيان سور دو تيب انت نسميه باغ اكزومبل بي شي حاجه شي رقم شي فالور دونك باغ اكزومبل اكس 2 حيت باسكو يعني حتى في لي مينيت خاصني ندير هادشي. اوكي اكس 2 غوسوا هنايا هذا غندير هنا كوم سا نحطو هنا وبيان سور ايسي غادي نغومبلاسي اكس 2 متفقين بيان. كنتمنى تكونوا فهمتوا حيت باسكو يعني فاش غندير هادي غنبقى نعاودها نفسها راه غلط متفقين. هنا لا ميم مانيير هنا بيان سور غنديكلاري هنا ايسي بي 1 بوان سكوند بيان بيان سور موديلو بيان. دونك هنا بيان سور غندير واحد اكس 1 وسوا كوا وسوا تو سامبلومون بي بوان مينيت يعني بكل بساطه هنا غندير بيان سور اكس 1 يعني بكل بساطه هادشي اللي كان في الاول. اوكي ونحطه هنا بوان فيرغول. كنتمنى تكون الفكره بانت حيت بيان سور هادو دي زيرو خصنا نردو معاهم البال متفقين. هادشي بيان سور غتكتسبوا مع الوقت. اوكي بيان دونك اي بيان سور ايسي اكس 1 و تو سامبلومون هنا غنديرو اكس ما غنديروش بيان سور هاديك سميتو حيت بيان سور تبدل هنا كذلك بيان سور اكس 2. اوكي بيان سور هنا غنديرو بيان سور تو سامبلومون هنا غنبدلو هاديك لو موديلو بار ديفيزيون. اوكي بيان ايسي كذلك وستي غادي نديرو بيان سور واحد الفاريابل بيان سور هنا انت نسيت واحد الانت بيان سور توجيب اونتي هنا بيان سور انت نسمي باغ اكزومبل اكس 3 reçoit quoi reçoit tout simplement p point jour. ok point virgule et après bien sûr on va dire p point jour reçoit quoi reçoit tout simplement x3 plus quoi plus p1 point jour. ok plus p2 point jour. هادشي راه شويه كيدوخ مي خصكم تردوا معايا البال عافاكم. هنا موديلو كوا بيان سور جور شحال عندي 30 يعني موديلو 30. اوكي
بوان فيرغول. اي ابخي بيان سور تو سامبلومون غندير عاوتاني بي بوان اللي من بعد جور شنو هو الموا، بي بوان موا. اوكي غنسوا تو سامبلومون هنا وغنبدل هذيك موديلو بديفيزيون. بيان يعني ايسي ديفيز كوم سا. بيان ابخي تو سامبلومون شنو غادي ندير هنا بيان سور x3 بليس p1 بوان جور بليس p2 بوان جور موديلو 30 هنا بيان سور ديفيز. ابخي تو سامبلومون دابا غنستعمل بيان سور كوا لو موا. اوكي يعني بي يعني غندير واحد الفاريابل اخر انت باغ اكزومبل x4. كنتمنى فهمتوا علاش درت هاد الفاريابل غير باش كيساعدني يعني كياخذ هاد الفالور هذا متفقين. هنا بيان سور موا بوان فيرغول et bien sûr ici on dirait bien sûr p.moi on soit quoi, on soit tout simplement x4 plus p1 point moi plus p2 point moi. ok bien هادشي موديلو quoi moi bien sûr ما كيفوتش 12 وي ولا باسكو عندي هنا 12 وي 12 يعني ما كيفوتش لي 12. bien point virgule et bien sûr après tout simplement on va dire quoi, on va dire p point année. ok on soit quoi, on soit tout simplement هادي وغادي bien sûr هنا divise comme ça. bien donc bien sûr هذا ماشي هو ان سول ميثود مي هذا bien sûr غيجي ليا توت لي كا متفقين. بيان داكشي bien sûr درت هاد لا ميثود بالضبط باسكو علاش بديت من لو سكوند باسكو من لي سكوند وكنبدا نزيد يعني فاش كيكونوا لي سكوند زايدين كيزيد في المينيت زايدين كيزيد في لور زايدين كنبدا في الجور زايدين كيزيد في الموا زايد غنزيد في لاني متفقين. بيان اي بيان سور ايسي نقدر ندير دابا ديريكتومون بي بوين اني باسكو دابا مبقى لي والو غوسوا بيان سور بي بوين اني لا بيان سور واحد الاس. اوكي بيان بليس بي بوين اني هنا بيان سور بي 1 باردون بليس بي 2 بوين اني بوين فيرغول. بيان دونك نكومبيلي نشوف لا كاين شي بروبليم نحاول نحلو دابا. بيان فين كاين بروبليم هنا بيان سور فرانت خاصني نحيدها. بيان من بعد تري بيان دونك ما كاين حتى شي بروبليم اخر تري بيان متفقين. دونك هادي بالنسبه للصوم يعني لاحظتوا شويه فيه الخدمه هادشي راه كيبان لكم يعني نتوما راه ساهل مي راه فريمون راه فيه الخدمه متفقين. ردوا معايا البال عافاكم. بيان دونك ندير هادشي وندير بيان سور بالنسبه لا سوستراكسيون هنا بيان سور لوبيراتور غتكون موان اي بيان سور سيبريمي تو سا. الوغ دابا بالنسبه للموان لا سوستراكسيون ديال واحد دو اوبجي بيان سور راه خاص الاول يكون كبر باسكو راه قالوا لنا هنا لوبيراسيون دو سوستراكسيون دو نو سو فير que si le premier opérand est supérieur ou égal à la seconde tout simplement يعني ضروري متفقين. bien يعني tout simplement فين هو البروغرام ديالنا اللي لا. bien donc هنا بيان سور نسيت شي حاجه بيان سور هنا بيريود اتونسيون هنا بيريود دونك بيان سور هنا خصني ندير ريتور هذيك بي هاد بي هذا اللي نشا جديد يعني ريتور حيت بيان سور فاش كتكون هاد لا فونكسيون دو تيب واحد دو تيب دو روتور ديفيرون افويد دونك خصني بيان سور دير ريتور الريزولتا في هاد الحاله الريزولتا هي بي متفقين بوان فيرغول. بيان بالنسبه لا سوستراكسيون تو سامبلومون غندير وكذلك غنديكلاري واحد بيان سور نوفو اوبجي دو تيب بيريود. اوكي بيان نسمي باغ اكزومبل بي و بيان سور نستعمل كونستركتور بيان سور période par défaut et bien sûr les parenthèses يعني par défaut range initial de 000 donc tout simplement on va dire p point année. ok on soit quoi, on soit tout simplement p1 point année moins p2 point année. oui ou non. bien point virgule. bien ça y est donc tout simplement هذه vrai. نقدر ندير واحد تيست الاخر ولكن باسكو يعني باقي ما درتش هاد لوبيراتور نقدر نديرها بيان سور نقول لهم بيان سور هادشي ما يديروا تالي كان دونك نقدر نقول لهم هنا نقول لي اف تو سامبلومون لا كان بيان سور بي 1 سوبيريور ستريكتومون ا بي 2 بيان سور غنستعملوا هاد لوبيراتور كذلك عاد باش بيان سور تستعملي هادشي متفقين. بيان سور قال لك بيان سور سوبيريور دونك حنا بيان سور نجيريو كاع ليكا
متفقين؟ بيان. دونك بالنسبه بيان سور فاش غيكون بي 1 سوبيريور بي 2 كيحتم على ضروري ان بيان سور لاني خص يكون كبر، ولكن لي موا و جور و لور و المينيت و السكوند ماشي ضروري. متفقين؟ اتونسيون. بيان. دونك لاحظوا معايا مزيان. دونك دابا بيان سور غندير بالنسبه للموا بي بوان موا و سوا كوا بي 1 بوان موا موا بي 2 بوان موا. اوكي بوان فيرغول. مي اتونسيون يقدر بيان سور بي بوان موا يكون نيجاتيف. في هاد الحاله بيان سور عندي بروبليم، يعني في هاد الحاله تو سامبلومون نقول لي اف لا كان تو سامبلومون بي بوان موا نيجاتيف. اوكي يعني انفير ستريكتومون زيرو. في هاد الحاله بيان سور شنو غدير لي؟ تو سامبلومون غدير ليا بي بوان موا. اوكي شوف معايا بليس ايكال. اوكي بليس ايكال سيتادير غنزيد على هاد البي موا اللي كان بيان سور نيجاتيف. شحال غنزيد عليه بيان سور؟ شحال بيان سور غنزيد عليه 12. اوكي بيان سور هاد 12 هاد لي 12 موا منين خديتهم؟ راه خديتهم من اني، يعني تو سامبلومون غندير ديكريمونطاسيون من لاني، يعني تو سامبلومون بي بوان اني. اوكي كوا موا موا بوان فيرغول. بيان. لا ميم مانيير بالنسبه لي زوطر. بيان دونك نقدر ندير غير كوبيي ونموديفي. اوكي بيان. هنا بيان سور غنبداو دابا في من بعد الموا عندي الجور. اوكي يعني استي جور. دونك جور جور وبيان سور بي بوان جور اللي كان بيان سور نيجاتيف. بيان سور في هذه الحاله بيان سور الموا شحال فيه 30 جور. اوكي دونك هنا بيان سور غندير 30 وبيان سور غندير ديكريمونطاسيون منين؟ من الموا. اتونسيون هنا بيان سور جور ايسي باردون. بيان سور غندير ديكريمونطاسيون من الموا. اوكي بيان. دونك لا ميم مانيير بالنسبه بيان سور كذلك اللي غيجي من بعد جور هو لور. اتونسيون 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 رجع. بيان دونك بيان سور ابخي غيكون بيان سور لور. اوكي بيان سور اور. دونك كوبي هادي. اوكي بيان ici bien sûr la كانت négative donc tout simplement p point heure plus égal bien sûr غتكون 24 باسكو bien sûr عندي 24. بيان et bien sûr ici غنديكريمونطي منين؟ من كوا؟ من الجور. اتونسيون. بيان بيان. لا ميم مانيير بالنسبه للمينوت. هادشي دونك هاد لي سموا هما اللي صعاب اصلا في هاد ليكزارسيس. متفقين؟ بيان عافاكم حاولوا تعاودوا ليكزارسيس راه ما غتبانش لكم هادشي. راه واخا نشرح ما يمكن راه الماكسيموم هو هذا، يعني تو سامبلومون يعني خصكم ديروا نتوما تخدموا في لوزيسيال. اوكي تخدموا ليكزارسيس بوحدكم. متفقين؟ شوفوا الكوريكسيون حاولوا تخيلوا شنو كيوقع وخدموها راه باش تفهموا هادشي. متفقين؟ بيان دونك بيان سور هنا غنمشيو للمينيت. هنا بيان سور مينيت. اوكي دونك نكوبي هادي سي بيان سور بي 1 بوان مينيت باردون minute c'est p point minute la quinte négative donc غنزيد bien sûr 60. attention bien et bien sûr ici منين غنديكريمونطي من l'heure. متفقين؟ bien يبقاو لي bien sûr les secondes. bien les secondes يعني p point seconde. ok bien donc copier ici coller bien p point coller ici bien sûr coller et bien sûr هنا غنديكريمونطي من les minutes. ok et ما تنساوش في الاخير غوتور كوا الريزلتا اللي هي bien sûr هذاك البي. متفقين؟ بي يعني هاد البي هاد البيريود اللي نشأنا جديد. متفقين باللي خرجنا فيه بيان سور لا سوستراكسيون ديال بي 1 موان بي 2. متفقين؟ بيان دونك كنظن غنتوقفوا في هاد لا فيديو ايسي. اوكي باش بيان سور نكملوا ليكزارسيس ديالنا في فيديو اخر. متفقين؟ بيان باسكو بيان سور ما يجيوش الفيديو طوال حيت بيان سور البروبليم عندي حتى انا فاش بيان سور كنبغي نشرهم على اليوتيوب دونك يعني ما كيبغيوش. متفقين؟ كيستغرقوا واحد الوقت طويل بزاف دونك هذاك الشيء بيان سور كنحاول نديرهم قليل. متفقين؟ بيان دونك كنتمنى تكون لحد الان توفقت باش فهمتوا معايا بيان سور هاد لوبيراتور بليز
لوبيراتور موان. حاولوا بيان سور تشوفوا هادشي، راه لاحظتوا معايا هادشي كيجيريو ليا توت لي كا. حتى طونسيون راه ماشي هذا هو سول بيان سور ميثود، راه تقدروا باغ اكزومبل ديروا ميثود اخر، ولكن هذا هو الميثود لي فاسيل او ميم طون يعني كيجيري ليا توت لي كا. يعني تو سامبلومون هنا علاش درت هاد اف، يعني راه يقدر يكون بي بوان موان نيجاتيف، دونك يعني خصني نشوف الا كان نيجاتيف خصني بيان سور نردو بوزيتيف، باش نردو بوزيتيف خاصني نقص من لاني اكسيتيرا. متفقين؟ باسكو هادي فتره بيريود. اوكي بيان. اي بيان سور بون كوراج.